السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو سر؟ ٹھیک ہے، میں محمد محسن سر، یوٹیوب چینل محسن عباس۔ تو اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، تو اڳلا ویڈیو کرنے شروع۔ تو پچھوں تہاکوں لڳدا پیا ہوسی کہ اساں کتھاں آئے کھڑے ہیں۔ تو تہاکوں پتہ ہے کہ اساں فیکٹری والا کچرا لوڈ کرݨ آئے ہاسے۔ تاں اتھاں ہالی کچرا سارا مک ڳئے جیڑھا پیا، تاں ٹرالا اڄݨ ادھا لوڈ تھئے مسیں۔ تاں ویور ساݙے واسطے دعا کرائے کہ اساں نال خیر دے کوں بھر گھنوں۔ جی کاکا۔ بس اے سݙیندے کرنا دے پلیاں کوئی نہیں چیندا، تاں انہاں کوں سݙیندے ہیں کہ آون پلیاں چاون، اور بندے ٻیٹھے زیادہ۔ تاں جئیں ہالی ساݙے چینل کوں سبسکرائب کر کے، سبسکرائب کر کے تے اڳلا ویڈیو کرنے شروع۔ تاں ساکوں نہیں لڳدا کہ اڄ ساݙی گݙی لوڈ تھی ویسی۔ چلاواں۔ تاں ویور اساں ٹرالا اتھائیں کھڑایا سی چا، اساں آکھیا اساں روٹی گھدی آؤں، کیونکہ جواناں کوں روٹی دی بکھ لڳ کھڑی ہئی۔ تاں موٹر وے تے ویندے پئے ہیں، پرمٹ تے چلدے اتھاں روٹی گھنے ہیں، روٹی گھن تے تاں ولا جیڑھا ہے نا، ہک میں آں تے ٻیا میݙا استاد ہے۔ اے استاد ہے نا میݙا پچھوں جیڑھا ٻیٹھے۔ اے ٹریکٹر میکوں ہی سکھائے۔ تساں میݙی ہر ویڈیو ݙیہدے ہوسو کہ میݙے رلے ہوندے پیا۔ او شادا مادا ویندا پئی۔ بسم اللہ، بسم اللہ۔ جا، اللہ سائیں بس نال خیر دے نہ پہنچاوے۔ نال خیر دے سائیں، اے تاں ڳیا اڄ بختیج۔ ادھا ٹرالا لوڈ تھیا، ادھا تھیا کائنی۔ تاں ہݨ گھر توں روانہ تھیندے ہیں۔ تاں میں ہک دوستاں کوں ݙسوں چا کہ ٹائم پتہ کیا تھیندا پئے؟ ٹائم 10 چوں صرف تے 9 منٹ رہندے پئے۔ تاں حالی اساں پرمٹ تے کھڑے ہیں۔ اتھوں ونڄ کوٹلہ پل، کوٹلہ پل ہے سوئی کوں، ایکوں لہا تے تاں ول جیڑھا ہے نا، ٻیا ونڄ کم کریسوں۔ ٻیا کم کیا کریسوں، رات ریسٹ مریسوں، سویرے ولا آسوں۔ سارا کم تاں ایہو ہے نا۔ تے اوݙوں گیٹ پاس بݨدا پئے۔ اوں پاسے ݙٹھے۔ بھائی ہوراں دے نال آئے پئے۔ بھائی ہونی کون؟ بندہ گیٹ پاس بݨاوݨ ڳیا ہوندے۔ بݨوا تے آوݨے تے ولا اللہ کوں یاد کر تے تھینے روانہ۔ تے ساݙیاں بڈکا اتے چلیا کھڑے۔ ہاں، دھوئیں شوئیں نکلدے پئن۔ اڳاں کروں؟ میں سائیں ہݨ اڳاں کر رہا۔ تاں ملک آہدے پئن کہ گݙی اڳاں کر۔ تاں میں گݙی اڳاں کر گھناں۔ تاں ول آپاں ذری بٹ شٹ لیندے ہاں۔ تاں ویور نال خیر دے رات لہا تے گھر پڄ ڳیا سے، تاں رات رہنا سے تقریباً 1، 2 بجے۔ ایویں آہدن 1، 2 بجے پہنچے ہیں گھر۔ اساں پیدل وینے توں ونڄ انہاں کوں چاوا۔ تاں گݙی کھڑا تے میں تاں لیٹ پہنچا۔ تاں ولا جیڑھا ہے نا، اساں پلان کیتا کہ اساں سویرے وقتی وقتی آسوں کہ ولا وقتی لہا تے شام کوں گھر پڄ ویسوں، لیکن او پلان سارا کامیاب کائنی تھیا۔ او کامیاب کیویں کائنی تھیا کہ اساں جیڑھا ہے نا ستے ہیں، جو ساکوں نندر ہئی، ساکوں پتہ کوئی شے دا نہیں لڳا۔ تاں اڄ تہاکوں ٻئی ہک گڈ نیوز ݙیندا پیاں۔ جو گڈ نیوز اے ہے کہ اساں جئیں دا مکان دا جتھوں سلھاں چاوݨے ہن، او بٹھا وی چالو تھی ڳیا الحمدللہ۔ تاں تہاکوں پہلے آہدا کھڑاں کہ میں ݙوجھے ہفتے توں کہ بٹھا چالو تھیوݨ والا ہے، تاں نال خیر تے بٹھا چالو تھی ڳئے۔ اے ݙٹھے سامݨے والا۔ اے ہاں۔ اے ایہو بٹھا ہے۔ تے فرینڈ، اساں روانے تھی چکے ہیں نال خیر دے۔ بس مال کنوں تھوڑا جیہا پچھاں ہے۔ اے اتھاں سائیڈ تے دربار ہے، قبرستان ہے۔ اتھاں موڑ اتھے ہی کرے تے گینگ اپݨی ساری نال ہے پئی۔ ساری گینگ اپݨے نال ہے۔ چلدے پئے، دعا کرے کہ نال خیر لے لاؤں، لے لا۔ سڑک ہے، اوئے، اوئے سڑک ہے۔ کتھاں؟ ایمان نال؟ دیکھ پتہ کائنی۔ تاں اساں ویور رستہ بھلے ویندے ہاسے، تاں رستہ اے والا ہے۔ تاں ویور ماشاءاللہ اساں کم سٹارٹ کر گھدے سے۔ بس تقریباً کوئی 15، 20 پلیا سٹی وی کھڑے ہیں۔ او کھڑے سئیں گݙی ساݙی، اے پئے وے بھوں۔ تاں اے لوڈ کر تے اتھاں نیڑے لاوݨے جتھاں رات لئی ہاسے۔ دعا کرا کہ اساں نال خیر دے، کو بھرو تے نال خیر دے۔ اتوں ماشاءاللہ دھپ وی ٹھیک ٹھاک سٹکا ݙتی کھڑی ہے۔ دھپ وی زور دی ہے، تساں وی ذری مہربانی کرے، ہیلپ کرے۔ تو امید کریساں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہو، ساݙے چینل کوں سبسکرائب لازمی کریسو اور گھنٹی نشان کوں ضرور دبیسو۔ تاں اڄ دی ویڈیو کرنے اے پا اینڈ۔ تاں آپ ملسوں نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔